بڑی بقا ہے، اور ایں بقا دے نال مسجد مدارس کوں بݨا کے ول مسجد تے مدرسے نوں آباد وی کیتا کرو۔ اے آباد کریسو، اللہ کریم تہاݙے گھراں نوں آباد کریسی۔ تساں خدا دے گھر نوں آباد کریسو، خدا تہاݙے گھر نوں آباد کریسی۔ تے نبی علیہ السلام نے فرمایا، أو علم ينتفع به، ایسا علم جیندے کول لوگ نفع حاصل کرن۔ تریجے نمبر تے سوہݨے فرمایا، ولد صالح يدعو له۔ حضور فرمایا، اولاد ہووے، چنڳی ہووے، ولد صالح موصوف صفت ہے اور اس دے اندر مطابقت دا ہوݨا لازم ہے۔ آقا علیہ السلام فرماندن، اولاد دا چھڑا ہووݨ دی ڳل کوئی نہیں، بلکہ اولاد ہووے تے چنڳی ہووے۔ چنڳی اولاد کیڑھی؟ بابا مر ونڄے کہ دعا جائز کوئی نہیں۔ فرمایا نہیں، چنڳی اولاد او ہے جیڑھا بابا مر ونڄے دعا کیتے ہتھ چاتی کھڑی ہووے۔ ولد صالح يدعو له، دعا يدعو دا معنی تے پکارنا۔ اللہ کریم دی بارگاہ دے اندر پکارݨ والی ہووے، اللہ کریم دی بارگاہ دے اندر دعا منگݨ والی ہووے۔ ماں پیو جو دنیا توں ٹرے تاں ایں وجہ کولوں اپݨے ٻالاں کوں پڑھا۔ اے نہیں کہ فلاں طبقے دے لوگاں کول ساݙا بچہ پڑھدا پئے، صرف قرآن پڑھاوݨ کیتے پیر سائیں بھیڄے نے، کوئی مسئلہ تاں کوئی نہیں۔ مسئلہ تاں اے ہے تے انہاں سب توں پہلی واردات تیݙے عقیدے تے کرنی ہے۔ سب توں پہلی واردات انہاں کرنی ہے کہ ما كان محمد أبا۔ جدوں اے ڳل آوݨی ہے نا تاں سرکار علیہ الصلوۃ والسلام دے نام نامی اسم گرامی دے چمݨ دی، ساݙا تاں عقیدہ ہے نا، مجھ سے چھوٹے نہ دامن نبی کا چاہے سارا جہاں چھوٹ جائے، ہمیں تو ہے فقط اپنے آقا کی نگاہوں میں سرخرو ہونا، زمانے کا ہے کیا ناصر برا جانے۔ جی چند ݙینہواراں واسطے سب پڑھے نے تے انہیں مسجد دے جیلے نماز حنفی پڑھاوݨی تے ہیندے اندر ہی اپݨا کم کر چھوڑنا ہے۔ تیرا بچہ جیلے پڑھ کے آندا ہے، اوداں تاں بابے نوں واضح طور تے کھڑا تے، نہیں بابا جی، چمݨا تاں جائز ہے ہی کوئی نہ۔ ساݙے فقہاء محدثین ایں وجہ کولوں ایں آیت نوں بار بار ختم شریف دے وچ رکھا چھوڑے تاکہ بار بار اے آیت پڑھی ویندی رہوے۔ کوئی ڳل دی پلے پوندی پئی تہاݙے مر گئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بار بار اے آیت پڑھی ویندی رہوے تاکہ ساݙے مسلک دے اندر مضبوطی پیدا تھیوے، ساݙے بچیاں نوں پتہ لڳے ساݙا نبی او ہے جنہاں نوں ختم نبوت دا سہرا رب پوا کے بھیجا ہے۔ ما كان محمد۔ اماں صاحبہ ختم شریف دا پہلے انتظام ہویا، بزرگ حضرات بیٹھے، ہر کوئی ختم شریف کراوے نا تے 11ویں شریف ہر مہینے کریندے آ۔ اے جݙݨ دے 11ویاں مکن تے ول تھݨاں چوں خون شروع ہو ڳئے، بیماریاں شروع ہو ڳئے۔ جب تک 11ویاں تھیندیاں رہندیاں، جݙݨ دے 11ویاں مکائے سے، جݙݨ دے 11ویاں مکن، ہݨ تھݨاں چوں پھتکڑے کھڑے ڈھاندے، خون کھڑے ڈھاندے، جانوراں کوں بیماری کیتی۔ 6 لکھ روپے دی ڳاں گھن کے ہک ایں سٹی کھڑے، ٻئی ایں سٹی کھڑے، جے خدا دے ناں دے ہک چا ݙیوے ہا۔ نہیں توجہ کیتی میرا خیال۔ اپݨے ہتھ نال 6-6 لکھ روپے دے ڳئیں، بڑے قیمتی قیمتی ڳئیں اللہ کریم گھدن جلے، چا کے ساݙی دن حلال ہی نہیں تھی سڳیا، نصیب نہیں تھی سڳیا، او بڑا بے نیاز ہے۔ اگر توں 10 ڈھانڈے کھڑے نے، ہک ڈھانڈا خدا دے ناں تے کھڑا چا، جیڑھے ہک کوں خدا دے ناں تے پلیسیں ول برکت ہی ݙیکھیں، رحمت ہی ݙیکھیں۔ جب تک 11ویاں پکدیاں ہن، تھݨاں دے اندر بیماریاں نہ آوے نا، جانوراں دے وچ رحمت وسدی ہا، رب رزق چ برکت ݙیندا، رب مال چ برکت ݙیندا۔ تے جݙݨ دے ماہیے چھٹن، ہݨ 11ویاں دی مار دا کھیر جیڑھا 11ویں دے رہندا، اوہی مکا چھوڑیسی۔ تے او مکائیسی تے بیماریں گھر 24 گھنٹے فائل چا کے کہیں ویلے دھی دی چائی ودے، کہیں ویلے اپݨی چائی ودے، کہیں ویلے فلاں دی چائی ودے، بیماریاں اتنے جو کٹھے تھی ڳئے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ پاکاں دا ذکر اگر تھی ونڄے، پاکاں دی بندہ خیرات کر چھوڑے، رب آوݨ والے مصائب کولوں، ݙکھاں کولوں، بیماریاں کولوں رب دوری عطا فرمیندے۔ اماں صاحبہ ہر مہینے 11ویں دا انتظام کرے ہا، او پرلی پارٹی والے مارکا، او ڳلیندی ودی تے اپݨے مصروف، او آکھا سئیں اساں ختم پڑھدے ہیں۔ مارکا آہدن یار تساں تے میلاد نہیں منیندے تاں میلاد دے سلام نہیں پڑھدے۔ توجہ ہے تاں؟ سمجھ میں نا پرلی بنی حالت۔ او سئیں سلام پڑھدے، سارا کجھ کرن، منݨ دے آون، اے کرݨ دے آون تاں تہاݙے سامݨے سلام ہی کر گھنن، کھا ہی گھنن، تے کھاوݨ دی واری آوے۔ اوں ݙٹھا اماں صاحبہ کولوں، میں خیر ہے، اوں آکھیا میں اپݨے مسلک دے مولوی کوں ڳلیندی ودی، ختم پڑھویندی آں، تساں تاں ختم پڑھدے کائے نہیں وے۔ اوں آکھیا کوئی ڳالھ کائنی، اساں ہی پڑھ گھنے۔ اوکوں پتہ جو اماں کھیرنی تیار کیتی کھڑی ہے۔ او جیلے ڈینگا سامݨے آیا، اوں آکھیا اساں ختم پڑھ گھنے۔ اوں آکھیا چا آ کھیرنی ول ختم پڑھاں۔ جیلے کھیرنی سامݨے آ ڳئی تاں اوں آہدن بھاویں سامݨے نہ چا آ، ایندے تے قرآن نہ پڑھو۔ ہݨ اوکوں پتہ جو مال کھاوݨے، اوں آکھیا چا آ میں ختم پڑھدا ہیں۔ ہݨ اماں ٻیٹھی انتظار ہے، جوان ختم شروع کر ݙتے۔ جیلے جوان ختم شروع کیتا تے جوان ختم مکا چھوڑا تے اماں ٻیٹھی انتظار وچ۔ او کھیرنی والے پاسے جیلے ہتھ ودھاوݨ پیا نا ڈونگے والے پاسے، تے اماں اوندا پکڑ کے ہتھ، فرمایا روکی تھئی۔ اوں آکھیا اماں تیں آکھیا ختم پڑھ تے ول کھا، ختم تاں میں پڑھ گھدے۔ اوں آکھیا مرے ختم پڑھی تے ما کان محمد نبی دے چمݨ والی ڳالھ کݙے ڳئی ہے؟ اوں آکھیا مرے او میں جیڑھی ڳالھ اتے ٻیٹھیاں، میرے نبی سئیں دا ناں سی تے میں چمساں تے ڳالھ بݨسی۔ توجہ نہیں کیتی تساں میرے ڳالھ۔ اوں آکھیا میں جیڑھی ڳالھ اتے ٻیٹھیاں، میں تاں اتھاں ہی ٻیٹھیاں۔ سوہݨے دا ناں آیا کوئی نہیں تے میں چماں کوئی نہیں تے کھیرنی میں تینوں کھاوݨ کوئی نہیں ݙیوݨی۔ جب تک سوہݨے دا ناں نہ آسی تے میں کھیرنی کیویں حلال ہوندی؟ فرمایا۔ اوں آکھیا او آیت تے پڑھی کوئی نہیں، توں اتھے تینوں کیڑھا مروڑا پوندا ہے؟ تے اوں آکھیا اماں جی، پھر پکی ڳل ہے، تیری توجہ، اوں آکھیا اساں تاں توجہ رکھدے محبوب علیہ السلام دی ذات دی طرف ہے۔ او نماز دے اندر بیٹھ کے کسے نوں سلام کرنا جائز کوئی نہیں، ہک ہستی ہے جنوں سلام جائز ہے، او سیدہ زہرا دا بابا ہے۔ السلام علیک ایھا، سلام پڑھنا تے سلام کرے تاں بندہ نماز ترٹ ویندی ہے۔ کہیں کوں سلام کرے، جے تیرے حسنین دے نانے نوں سلام کرے نا، جب تک سلام نہ کرے تے نماز مکمل ہوندی کوئی نہیں۔ ہݨ تاں سیدنا محمد مصطفیٰ۔ واقعی میں تاں اسے ڳل تے بیٹھا، ما کان محمد ابا، توں آکھسیں نبی دا ناں تے میں چمساں تے رب قرآن چ آکھے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ کہ اللہ کریم دی شان ہے کہ اللہ کریم نے نبی علیہ السلام نوں شان نبوت عطا کیتی ہے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ حضور دے اُتے اللہ کریم نے ختم نبوت دی مہر لا چھوڑی ہے۔ تے جامع ترمذی جلد دوم دے اندر۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ان الرسالۃ والنبوۃ قد انقطعت، ثلاثون کذابون یزعم انہ نبی، انا خاتم النبیین لا نبی بعدی، لیس نبی بعدی۔ سوہݨے فرمائے لکھݨ والے امام المحدثین۔